منی نام انیل مری ایں۔ ما کہ استاں کوہلو کان پلو آ جہاز کائزا۔ ہما وقت مثلاً منی ابا آفیس کہ استیں، ما کوہلو کان ایں۔ نی کہ استیں، ہم کوئٹہ اندر زندگی کنگیں۔ 2004 کہ استیں، ما ہندوستان آتکا ایذا۔ نی کہ استیں ایذا بسی کار کنگو، دکان وکان چلانگو۔ نی ایذا زندگی مطلب نغن کٹگو، زندگی جوان روگیں ہمیذا۔ بلوچستان ءَ تو تئی پیدائش ءِ بابت ءَ، کجا پیدائش بیتے، تئی ملک، پت کجا بیتا؟ جی، ما کہ استیں سیوی ءَ پیدا بیساں، سبی ءَ۔ سبی ءَ رندا گڑا ہمودا اسکول پڑھساں، کوئٹہ اسکول پڑھساں۔ ایشی ءَ رندا گڑا افغانستان شتگاں، بلوچ مری پجی ءَ۔ ایشی ءَ رندا اگا شتگاں ماسکو ءَ۔ گڑا ماسکو اندر سفر کسا، گڑا چکر سفر ہمے خلاص بیسا، گڑا آتکوں ہندوستان ءَ۔ نی کہ استیں لوگ ہمے ہمیزا ایں ہندوستان۔ جی ہاں، نی ہمیزا، نی کہ استیں مئی لوگ ہمیزا، مئی فیملی کہ استیں ہمیزا ایں دلی اندر۔ تئی رشتہ دار وغیرہ بلوچستان انگا موجود ہیں؟ جی، ہاں۔ مئی مزائیں فیملی ہیں، مئی براس ہیں۔ کجام میرے؟ ہمودا سے مئی کوئٹہ اندر ہستیں، ہمودا زندگی کنگ کوئٹہ۔ کوہلو کاہان وغیرہ؟ کوہلو کاہان نی کس نیست ہمودا۔ اودا پیشا کہ استیں کوہلو کاہان لوگ ہستا، مئی کاہان لوگ ہستا۔ تقریباً یک 40 سال پیش ءَ۔ نی کہ استیں مئی کوئٹہ اندر لوگ ہے۔ ہاں، کوہلو کاہان یل دے کے سبب؟ سبب مئی ڈاڈا ہموذا ہیں، اصلی ہموذا ہیں۔ ڈاڈا تو جی، کوہلو، کوہلو۔ کوہلو۔ کاہان۔ نام کئی؟ سیٹھ دھنورام۔ سیٹھ دھنورام۔ سیٹھ دھنورام مری۔ ہاں، ڈاڈا اودا ہے؟ نہ، نہ، وہ مرتا، ہاں تو۔ اچھا۔ ہاں۔ نواب صاحب کے فادر ہاں، ایشی ءِ منشی ءَ۔ اچھا، نواب خیر بخش۔ جی، جی۔ نواب خیر کے فادر ہاں۔ آئی ءِ منشی بیتا۔ جی ہاں۔ تو آ نی وفات بیتا؟ او تو وفات بیتا، پیشا، بس۔ 40 سال پیشا تقریباً۔ تو ما ویسے کوئٹہ ہیں، سیوی ہیں، دومی بلوچستان علاقہ کے جوان جوان علاقہ استا پیشا۔ باز چکر داسوں۔ نی کہ استے مزہ نیست ہموذا۔ حالات سبب۔ جی، حالات بس باز مسئلہ ہیں ہموذا۔ اے حالات وجہ کہ استے ما بلوچستان اشتو دا صحیح زات۔ اچھا۔ اگر حالات ہموذا جوان بی ما گڑ تو رہوں ہموذا۔ مئی ایذا کار نیست ہیں۔ تو ادا چی کنگا ہے کم کار؟ ایذا کہ استے ما دکانداری کنوں۔ دکان ہے مئی۔ دگہ ادا شمئے کمیونٹی موجود ہیں؟ جی ہاں، مئی بلوچستان کمیونٹی اچھا باز ہیں، باز لوگ استے ہیں۔ شمئے کجام ایریا ہیں ادا؟ ما ایذا کہ استیں مدن گیر خان پور زندگی کنوں ایذا۔ اے لوگ استیں ہمیں مدن گیر ہیں، دگل کالونی۔ مدن گیر کجام جاگہ ہیں؟ ہمیں دگل، ہمیں تک میں جکسی ہیں، مدن گیر ہیں۔ نہ، کجام اسٹیٹ ہے یا کہ کچھ؟ دلی ہے، دلی ہے، نیو دلی۔ شہر اندر ہے، ایریا ہے مدن گیر۔ اچھا۔ جی ہاں۔ میسج ہمیں ہستے کہ ہر ہندا کہ اگر بلوچ ہستے، اگر یک رشتہ قائم کنتی، مثلاً فرینڈشپ لی اگر زندگی کا یا مثلاً کس سے معلوم بھی کہ ہر اے ہندا ہندوستان اگر بلوچ ہستے کہ مئی فرض ہے کہ میں اسے کھولوں، کوشش کنوں کہ اسے پریا میل ملاپ زیاد کنوں کہ مثلاً رابطہ بھی ہر وقت اسے پجیا۔ کنا پن نندلال سچدیوا ءِ، کوئٹہ ٹی رہینگاٹ۔ و کنا مین کہ اسک ڈاڈر اسک، ڈاڈر آن ولدا کوئٹہ غا بسن، ایڑے کاریم کرین، کاریم کرے کرا ولدا 78 ٹی ہندوستان بسن دلی ٹی، ولدا ننا دلی ٹی کاروبار ءِ، کنا انٹرنیشنل لین ءِ، پینٹ شرٹ نا بھی دکان ءِ، اسٹ ءِ ٹی تولے، تینٹ تولے۔ کنے بھاز خوشی ءِ کہ نم بسرے۔ ننا انٹرویو ہلکرے کہ ننے بھاز خوشی ءِ کہ ننا بلوچ ہرا رہینگے، ہے نا، ننے بھی معلوم مرے کہ بھئی داخسو بندغ داڑے رہینگے ہندوستان ٹی۔ اول ننے معلوم الو۔